السلام عليكم. في هذا الفيديو غنشوف واحد ليكزارسيس في الدرس ديال البروجيكسيون اولا الاسقاط. الوغ لينونسي ديال التمرين كيقول لنا ا بي سي واحد تريونغل ام ان بلان فيريفيون كو ا ام كتساوي 2 على 5 ا بي. الوغ ا بي كنشدوها كنقسموها على 5 اي كناخذوا هادوك جوج الخمسات الاولين، يعني هنايا غتجي لنا ا ام. داكوغ soit M1 le projeté de M sur AC parallèlement à BC. Alors M غنمشي parallèle مع BC غتجي هنا وغادي نكتب هذه M1. alors كي دايره M1 فهي parallèle à BC. le projeté deuxième هي M2. شنو هي M2؟ هي البروجتي ديال M1 sur BC parallèlement à BA. alors غادي نكتبو الباراليل ديال هذا، دونك غنجي هكا فوالا هذه هي لو بوين M2 et M' هي البروجتي ديال M2 sur AB et parallèlement à AC. alors غنجي parallèlement à AC فوالا غنطيح هنا، يعني parallèlement AC دايره بحال هكا باق غنطيح هنايا هذه هي M prime BM prime en fonction de BA. alors شنو عندي انايا؟ عندي AM 2 على 5 AB. داكوغ alors واش نقدر نخرج AM1 نقدر نخرجها. اشنو عندي M1 موازي على BC. اذا غناخذ تريونغل ABC وغادي نخرج منه ان AM على AB كتساوي AM1 على AC. دونك شحال كتساوي AM1؟ AM مضروبه في AC على AB. وشنو هي AM هي 2 على 5 AB. اذا 2 على 5 AB مضروبه في AC على AB. اذا AB غتمشي غتبقى لي ان AM1 كتساوي 2 على 5 AC. الوغ دابا شنو غادي ناخذ؟ عندي M1 ثاني M2 متوازيين، عندي M1. اذا في التريونغل CAB عندي هاد AB متوازيه مع M1 M2. دونك CM2 على CB كتساوي CM1 على CA. الوغ شنو هي CM1؟ شنو هي M1؟ AM1 هي هذه هي 2 على 5 AC. دونك 2 على 5 شحال بقى لي انا؟ بقى لي 3 على 5. اذا CM1 كتساوي 3 على 5 CA. داكوغ هادي لقيناها 2 على 5، دونك هاد لا بارتي هي 3 على 5 CA. دونك 2 على 5 زائد 3 على 5 كتعطيني 1 AC. داكوغ الوغ شنو هي CM2؟ CM2 هي CM1 مضروبه في CB على CA. الوغ شنو هي CM1؟ قلنا هي 3 على 5 CA مضروبه في CB على CA. دونك تمشي هي CA مع CA، دونك كتبقى لي 3 على 5 CB. اذا هذه هي 3 على 5 CB CM2. اذا هاد M2B شنو هي 2 على 5 BC. نتمنى تكونوا فهمتوا. الوغ الا لقيتو هاد من هنا حتى لهنا، من هنا حتى لهنا هي 3 على 5 هاد القطعه كامله، دونك ها شنو بقى لي 3 على 5 بقات لي 2 على 5. اذا هاد BM2 كتساوي BC. داكوغ خرجناها من هذاك تريونغل. هذا القياس عندي، هذا القياس عندي، هذا القياس بقى لي هذا القياس BN'. الوغ شنو كتساوي BN' في المثلث دون لو تريونغل؟ تريونغل B اولا ABC عندي شنو عندي M2 parallèle à AC. Le théorème
de Thalys. alors شنو غادي نلقى ان BM2 على BC كتساوي BM prime على BA. alors شنو غتعطيني هذه؟ شنو بغيت انا؟ بغيت BM prime en fonction de BA. دونك غتعطيني BM prime كتساوي BM2 مضروبه في BA على BC. alors شنو كتساوي BM2 هنا؟ لقيناها انها كتساوي 2 على 5 BC مضروبه في BA على BC. دونك غتمشي لي BC مع BC. دونك هذه هي BM prime. بغاو BM prime en fonction de BA. دونك فوالا بقات لي BM prime كتساوي 2 على 5 BA. وكي دايره BM prime و BA عندهم ميم سونس. BM prime et BA ont le même sens. donc إلا جيتو درت هكا ما غيكونش عندي مشكل. اي فوالا. ندوزو للكيسيون الثاني. montrer que le segment AB et MM' ont le même milieu. alors بحال قلتي هاد MM' هاد القطع عند الميليو ديالها هو هذا، وهذاك الميليو هو نفس الميليو ديال AB. alors غادي نجي انا غنسمي هاد الميليو او اننا ناخذ واحد لو بوين كيما درت انا هاد لو او هذا. خصني نبين بلي هاد او منتصف MM' ومنتصف AB. donc il كان si O est le milieu de MM', alors شنو غيكون؟ MO كتساوي OM'. هذا هو التعريف ديال منتصف القطعه. alors شنو غادي نزيد؟ غادي نزيد AM في الطرف بجوج. غنزيد AM نخدم بلي فيكتور. دونك لاس AM فيهم جوج دونك كتعطيني AM plus MO تيغال OM' plus MO pardon plus AM. alors AM plus MO شنو هي هذه؟ هذه علاقه الشارع. عندنا M بجوجهم هنا دونك غتولي عندي AO. شنو غتساوي؟ OM' زائد AM. alors شنو هي AM؟ AM كتساوي لي M' B. ها هي AM هي 2 على 3 2 على 5 AB و BM' كتجي على 2 على 5 B. يعني AM كتساوي M' B. دونك عندي هنا AM كتساوي M' B. داكوغ. اذا هادي شنو غتعطيني؟ M' B غتساوي 2 على 5 قلبت هادو غنقلب حتى هادو AB. داكوغ. دونك 2 على 5 AB هي هادي. دونك هاد AM' B كتساوي AM. الوغ داكشي اللي غادي نجي نعوض هنايا. اذا OM' زائد M' B. وحتى هنا ولات عندي علاقه شر. عندي M'. دونك غتمشي تعطيني OB. دونك AO كتساوي OB. دونك فاش كيكون لو بوين اللي هو منتصف ديال M' فهو نفسه منتصف ديال AB. علاش؟ لان هاد AO حتى هي كتساوي OB. اذا دونك في هاد الحاله O حتى هو et aussi le milieu du segment AB. alors هذيك النقطه اللي كتكون الميليو ديال M' عطاتني هي نفسها الميليو ديال AB. دونك غنكونوا جاوبنا على الكيسيون اللي قال لنا بين بلي ان هاد لي دو سيغمون عندهم ميم ميليو.